امام احمد بن حنبل رحمه الله ما وتامنو اغس فرمای من ترک الصلاة متعمدا فقد کفر چاچ جان بوجھ کر قصدن عمدن منس قضا کرو دا کافر شو. اس یو سڑے سحر مالی پروت دے بے ہم غزان کمبل راچی ولی دا او منس نکل نو آئے دن دا غلطی کی گیو کا قصدن عمدن پریگ دی. غلطی کو انسان نے یورس ہوشی موبائل درکے ورکڑے غلطی ہو شو اچارت ختم شو آواز اونو مزل لیٹ رکا سے قضا شو دا غلطی شو چھ پمیاشتو میاشتو تا منس نکے دا قصدن عمدن دے امام سے مذہب مطابق خدا سڑے کافر دے مسلمان دسر دینا. امام احمد بن حنبل نن ہم دا اغا مقلدین پا دنیا کی موجود دی یو مذہب رائج دے موتا منو چدا یو برحق انسان دے اغا پنیس کافر دے نا سڑے چھ منس نکے چان پوچھ کر ابلیگ دی اور یا یو سڑے پا میاشتو صرف یو جمعہ جمعات تا حاضری گی دارے پخبل گریبان کی سوچ کو کی جزم مسلمان یہ موکنا کس قسمہ عذر پکی کاملی قبول نہ دے زبی ماریا و زبا کپڑی بلی تھی کہ اسے کے ناستے نشما و زودری دے نشما زرات دے نشما نہ دے قبول یو عذر ستانے دے قبول ادری دے خوشی پا ولالا ہوکا کہ ناستے شی پا ناستا ہوکا ادھے کے دے شی پا ملاستا ہوکا. پیغمبر دا بیمارے پا حالت کے دو صحابہ کرام راوان کرے خبی اور مسیر آکاہی ماوتا بنی سی چل شوی چھ ماوتا نرازو پا کم امید باندے ناس جو پیغمبر خو بخشائے ازما استاد پر تعلیم دے نماوتا بنا تعلیم دا کم سے حاصل ہو دا انگریزانو پا کتابونو کہ ماوتا نے ملا بیگی نو ولی گا حاصل نکو. امام شافعی رحمہ اللہ ہر سڑے نو پیچھے نڈیر مشہور امام دے اغس فرمائی چھ کم سڑے جان بوجھ کر قصدن عمدن منس قضا کی دا زجرن قتل کی دس سزا قتل لا خدا قتل سزای دے دا وجل چلا کافر شو اگوائی کافر کی گنا خود سزای قتل دا زجرن او موتا چلا چا تقلید کو. دا امام ابو حنیفہ رحمہ اللہ اغس فرمائی چکم سڑے جان بوجھ کر قصدن عمدن منس نکئی دا سڑے جیل توارا بندیوانے کا قیدی کا لخبد دا جنازہ دا دی جیل نوزی ولی چی بہر پا دنیا کے دل دا زندگی دا تیراول حق حاصل ندے او یاد توبہ او باسی او منز دی شروع کی او چی منز نکی نو کافر کی گی خدا خو کفر دا ورنزدی شو کفر دا ورنزدی شو نو نن ماوتا سوچ کو کچھ یو جمع جمعات تا حاضری کو اسما استاد ایمان کم کیفیت دے کم کیفیت تے زمان استاد ایمان یا زمان بچے منز نکی آیا مالا و سبک آلی زبا یہ بچی لسزا ورکاؤں کا بنا ورکاؤں ولی بنا ورکاؤں لگا زہرنا ورکائی لگا سختی مپکے وگن بینیسی و جماعت تبیرا ولی منز دی اکو مخت ورستو شاعت اگونا بچے دی نشتا کور کے تتقوس اکا بچے منز دی ولی ورکاؤں نن کو سپیڑے ورکا سباد کو سپیڑے ورکا بیاد کو سپیڑے ورکا یو نا یو رز بخبلا وزر احساس پیدا شی چلا پلان مارو زنا وحیو تکیرا شنا منز کو شروع کا